تیکوں ٻئی چس ݙساں کہ اتھاں نا چوکھر سرعام چھٹے ودے رہندن، بالکل انہاں دے ڳچی دے وچ نہ رسے ہوندن نہ کاشے ہوندی ہے۔ چوکھے مچھیاں لڳ ویسن۔ اے تاں ہݨ اللہ پتہ ہے۔ ہیں؟ فی الحال کئی پتہ نہیں۔ 30، 40 مچھی لڳ ویسی۔ ہاں، میں ڈیم وچ آیا کھڑا نا۔ اپݨے اتھاں رشکہ ڳئے کھڑی، فون کیتے کہ جلدی جلدی آ۔ رشکہ اتھاں کھڑ ڳئے تے اے نالا ہے فل پاݨی دا بھرا ہویا۔ تے ایکوں ہݨ اتھوں کڈھݨے، اتھوں زور لاوݨے تے میں۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر خیریت، صحت بھی چنڳی، بالکل فٹ فاٹ ہے۔ اچھا دوستو، میں آیا ودم ٻیٹ اچ۔ تاں میری اس ٹائم جتی ہے کنا بالکل وی۔ تاں رشکہ اتھاں داݨے چاوݨ آیا ودا ہمی۔ داݨے اتھوں چاتے میں نال ساݙے اپݨا میرے جمنے علاقے دا دوست ہے پیا جیڑھا آئے پیا، اوکوں آکھیا میں کہ جل تیکوں بھی داݨے شاݨے جیڑھے نا چا۔ تے ہݨ ڄݨے اتھاں رشکہ ڳئے کھڑی، فون کیتے کہ جلدی جلدی آ۔ رشکہ اتھاں کھڑ ڳئے تے اے نالا ہے فل پاݨی دا بھرا ہویا۔ تے ایکوں ہݨ اتھوں کڈھݨے، اتھوں زور لاوݨے تے میں کہ ولاگ وی سٹارٹ کر گھناں، کیونکہ ولاگ ساݙا ہک حصہ ہے پیا۔ تے بھائی ہوݨی وی آ ڳئے نا، کو اساں نا رشکے کوں دھکا ہی لویسن۔ لالے ہݨ تاں رشکے تباہ ہن۔ لالا، اے دھکا تے لوی جلو۔ تاں انہاں کوں میں ہݨ چاچو ہوݨی کوں آکھم دھکا لواوݨ دا، تے خیر ہݨ دھکا لیندے پن۔ جیویں ڳل ہوئی، بند کر ݙتی۔ ہمت ہے تیری یار۔ چل۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ونڄا ݙے۔ تاں فائنل دوستو، چاچو جی تہاݙی ٻہوں مہربانی، شکریہ، آئے نوازش۔ سئیں دھکا لوائے وے ساݙا، رشکہ کڈھوائے وے۔ تاں دوستو میں ہݨ نا پیراں کوں کیتے دھو، ہݨ ونڄاں اپݨی موٹر سائیکل کوں چاواں۔ تے چاچو ہوݨی، ٻہوں مہربانی چاچو جی، شکریہ۔ ٹھیک ہے بھیا جان۔ تاں ہݨ میں موٹر سائیکل ٹپیندا پیا، ݙیکھاں میں ڈھانداں یا بچداں۔ تاں میں ہک ہتھ تے موبائل ہے، اوئے اتھ موٹر سائیکل ٹپ ڳئی۔ ٹپ آیا پاݨی چ میں ٹپ۔ ہݨ میں ویندا پیا پیر دھونا، کیونکہ اے نا یکے میرے پیر خراب تھی ڳئن۔ وت اتھوں دی چس ہے، اتھاں مٹی کانی۔ اتھوں، مطلب، اتھوں دی چس ہی ہے نا، اتھاں یکی ریت ہے۔ اتھاں مٹی والا ہے وی کانا ذریعہ۔ تاں مطلب ریتلا علاقہ ہے، ریت ہے، مکمل دی مکمل ریت ہے پئی۔ تے دوستو، تہاکوں ݙساں کہ مونگی وی تیار تھئی پئی تے نال مونگی کوں کیڑا ہی کھادی پئے۔ اے حالات ہے ویلے نال۔ اللہ خیر کریسی ݙیکھاں، اللہ رحم کریسی۔ تاں موٹر سائیکل چلدا کھڑے، نہ پٹرول فری the تے تھوڑا ہے۔ اس وقت چاچو جی اڳوں رشکہ کھڑائی کھڑن تے نال اڳوں اے پلیٹاں چائی ویندے۔ ہاں؟ میں سے جلاں پہ پترے رہے۔ اپݨی ودے وے۔ میلہ۔ میلہ کھیݙی وے، کتھاں کھیݙے وے میلہ؟ اچھا، تاں دوستو، میکوں نا ڈرائیور آکھے، اوں آکھے بھی توں ونڄ پیا، رشکے والے آکھے۔ تے بھی میں لڳا واساں۔ تے میں ہݨ اس وقت دا ٻیٹ مونگڑ۔ اڳوں اے چوکھر یکے ہی دھوڑ مچئی آ، دھوڑ مچئی آ۔ تاں فل دھوڑ مچئی آندن چوکھر اتھوں دے۔ این پیاں ڳئیاں۔ اجوڑ جیڑھا ہے پورا دا پورا ویندا پئے۔ ہاں، یوٹیوب کوں سبسکرائب کرو۔ مہربانی۔ دوستو، اساں فائنل ٻیٹ دے رستاں چوں گزردے گزردے روڈ تے چاݨے ہیں، تے روڈ توں ہݨ سدھا ویندے پئے ہیں گھر والی طرف، ٹھیک ہے جی۔ اب ٻہوں زیادہ روڈ دے حالات دے خراب دے ہووݨ دی وجہ توں میکوں موٹر سائیکل آہستہ آہستہ چلاوݨا پئے ڳئے۔ اتھوں دے جیڑھے روڈاں دی حالات ہے نا، ٻہوں زیادہ ناساز ہے پئی۔ تاں اس وجہ توں اڳوں گݙی وی پھسی کھڑی ہے، جل تیکوں ݙکھیندے ہیں گݙی کیویں نکلدے تے کیویں پھسی کھڑی ہے۔ انہیں گݙی تے فل دھواں دھار ہے پیا گݙی دا، مطلب گݙی دا دھواں دا فل دھواں دھار ہے پیا۔ تاں ہݨ پل ہی ݙکھائے جیڑھی پل توں گزرسنے۔ تے دوستو، اے پل ہے بھئی، جیڑھی پل توں اے جیڑھی گݙی بھری ہوئی ہݨ اس ٹائم گزرسی۔ تاں میں اتھاں کوں کھڑدے پیا موٹر سائیکل تے، ولا تہاکوں میں ݙکھیندا بھئی، انتے ݙیکھو۔ اے جیڑھا ٹریکٹر ہے پیا، جیڑھا ایں پل توں گزردا پئے۔ پل وی ݙیکھو، جھوٹے کھاندی اللہ اللہ کریسی۔ ٻہوں اتھوں دے حالات خراب ہن ٻیٹ دے۔ گزریاں دی اس ٹائم ٹپدا ݙیکھو، کیونکہ فل روشنی ہے پئی ݙینہہ دی ٻہوں زیادہ۔ تے میں ہک ویڈیو دے کلپ بݨا گھناں، سین بݨا گھناں۔ یکے اس ٹائم میکوں ݙیکھݨ ایویں لڳ ڳئے نا، جیویں میں کوئی فلم دا سین شوٹ کریندا ودا ہوواں۔ تے اے ہن پئے جھونپڑیاں، پراݨے زمانے والیاں جیڑھیاں جھونپڑیاں ہوندیاں ہن۔ تاں میں کہ چلو ویڈیو دا ہک سین ہی بݨا گھناں، تے پچھوں عوام ایویں ݙیہدی ودی ہے نا، انہاں آکھے پتہ کہ ساکوں کوئی فنڈ ملدا پیا ہووے۔ طرح دی فل ٹرالی بھری ودی ہے، لوڈ فل ہے پئی، تے رستہ تلے چیک کرو، گݙی جھلاندی ودی ہے بالکل۔ اتنا حالات خراب ہے اس ٻیٹ روڈ دا۔ کجھ دی ٻئی چس ݙساں کہ اتھاں نا چوکھر سرعام چھٹے ودے رہندن، بالکل انہاں دے ڳچی دے وچ نہ رسے ہوندن نہ کاشے ہوندی ہے، کیونکہ نال بندے ودے ہوندن چراوݨ والے، متاں سمجھو کوئی نہیں ہوندا۔ ٻیٹ جیویں کہ وی آیا ودم تہاکوں دریا دی صورتحال ݙسی ونڄاں کہ ساݙے اتھاں علاقہ جیڑھی کہ پہلا دریا نا تے ݙوجھا دریا جیڑھی اساں ٻیٹ دو کراس کریندے پئے ہوں، دریائے سندھ دو ویندے پئے ہوں، تاں جیڑھا ݙوجھا وہیرا ہے پیا، او خیر نال چل ڳئے پاݨی، اس دے وچ پاݨی آ ڳئے، تاں پاݨی چیک کرو کہ اتنا پاݨی فل تھی چکا ہے اس دا۔ تاں اے ٻن ݙیندے ودن جیڑھی جگہ توں، ٹھیک ہے نا، بھی پاݨی انتے زیادہ کراس نہ کرے۔ ٻہوں زیادہ اتھاں پاݨی دا اللہ معافی ݙیوے، کیونکہ دریا سندھ دا جیڑھا نالا ہے پیا نا، تو او نالا یعنی کہ اتھوں جیڑھا کہ اساں اوکوں وہیرا آہدے ہیں، تو او وہیرا اتھوں کراس تھیندا پئے۔ اے ہݨ پاݨی دے حالات چیک کر گھنو، دریا اوپا ہے تھیا، ٹھیک ہے نا؟ تے اے پاݨی جیڑھا یکا ہے پیا، اے اس ٹائم انہاں کیاراں دے وچ آیا ودے، اے کیارے دے وچ پاݨی ڳیا ودے۔ اے کیارے اکثریت بھری چکن دریا دے پاݨی نال، کیونکہ اس ٹائم دریا دی جیڑھی سطح ہے بڑھدی آندی ہے، جیوں ٹائم ہے بڑھدی آندی ہے۔ تے میں اس ٹائم ٻیٹ دے وچ کھڑا ہم تھیا، تے اس توں علاوہ تہاکوں ݙساں کہ او جیڑھے بھراں کریندے ودن، بھراں توں مراد کہ او جیڑھا کیا سݙیندن، ٻن ݙیندے ودن، کیوں؟ اپݨی سیفٹی کیتے، کیونکہ انہاں اپݨی فصل انہوں کرنی ہے، تاں فصل ولا انہاں آکھے ساݙی ضائع نہ تھی ونڄے، کیونکہ اللہ معافی ݙیوے کہ پاݨی دی جیڑھی اے صورت حال اس ٹائم اے تھیا کھڑے، تاں اے صورت حال تہاݙے سامݨے ݙسدا پئے۔ میں دریا دے پل دے اتے کھڑا تھیا، مطلب دریا دے اتے کھڑا تھیا، تاں اڳوں چھوہر مچھیاں وی نپیندے ودن۔ تاں اتھاں ڄل تے ݙیہدے ہیں کہ مچھیاں کیویں نپیندن تے اڄالا کیویں سٹیندن تے ولا کیویں ہے تے کیویں نہیں کٹھے۔ سو بھائی ہݨ انہاں مچھیاں نپیندے کھڑے ہیں، تے میں بھائی کوں آکھیا حالے ڄالا نہ سٹیں پیا۔ تے نالے چوکھی دیر تے سٹیسیں ایکوں؟ حالے دیر ہی۔ چوکھیاں مچھیاں لڳ ویسن؟ اے تاں ہݨ اللہ پتہ ہے۔ ہیں؟ فی الحال کئی پتہ نہیں۔ 30، 40 مچھی لڳ ویسی؟ ہاں، میں ڈیم ہی چایا کھڑا نا۔ تاں بھائی حالے تاں سٹیندا کائنی پئے، پتہ نہیں کیلا سٹیسی۔ بھائی جان بݨاؤں اچ، میں تاں تھوڑا جیہا کلپ نہ سٹیندا آویں تاں۔ یار، ہاں، ہوں نہ سٹیندا۔ ہاں، کیلا سٹیساں۔ چوکھا ٹائم لڳ ویندے ولا مچھی آݨے دے وچ جا پیندے۔ ہاں۔ ہیں؟ وت وی۔ تاں میں نا پل دے اتے کھڑا تھیا تاں پاݨی the condition check کر گھنو، اتنا فل پاݨی ہے پیا کہ اللہ معافی ݙیوے کہ بھریندا آندے، جیوں ٹائم اے اتنا تھیندا آندی ہے، تاں اے پاݨی دا وہیرا ذرا آندا پئے پاݨی اس ٹائم۔